الرحمن الرحيم ربنا ورب زمنگا انك تعلم يقينا تپويگي ما باغ سباني نخفي چه پټو منگا وما نعلن او آغا چه منگ اخکارا کو وما يخفى على الله من شيء او نپٹیگی دا اللہ نس شے پی الارضی پزمکا کی ولا فی السماء او نپاسمان کی الحمدللہ اللذی حمدن دی اللہ غزات لرا وحب لی چرائی کماتا الالکبری پا بڑاوالی کی اسماعیل علیہ السلام و اسحاق علیہ السلام ان ربی لسمیع الدعاء یقینا رب زما قبل ان کے دعا دے رب جعلنی و رب زما اگرز مالرا مقیم الصلاة قائمون کے دمزا و من ذریتی او دا اولاد زمانا یا قائمون کے دین او دا اولاد زمانا ربنا و رب زمنگا و تقبل دعا قبول کی دعا زمنگا ربنا اغفر لی و رب زما بخنو کی ماتا ولی والدی مور پلار زماتا وللمؤمنین و مؤمنان تا یوم یقوم الحساب پرز قائم دود حساب ولا تحسبن اللہ غافلا گمان مکوئی پا اللہ بانی دنا خبرا عما داغسنا یعمل الظالمون چکئی ظالمان انما یؤخرهم یقینا رستو قیدی لرا لیوم غرزتا تشخص فی الابصار چبکی براوتی پدی کسترگی موتعین منڈی و ان کی بئی مقنعی رؤوسیم اچت کڑی بئی سرون اخبل لا یرتدو الیہم طرفهم نبر آگر زیدیتا نظرون ددی و افعدتهم هوا او زرون ددی خالی بوی دا کلنام